la que no me he operado, son 15 chupeles. Un dinero por mí. Tienda chula, olada tienda. Baba. Chulo, mera dile, insaf de gale. Insaf de gale, bhai. Tu sahai karo, te bhaan na karo. Ida ma vayan piya karan na na. Tu vayan da ina burke aga da utar lage. Aye. كم از کم ایک ہے کر چھوڑے آیا اتنے عزدار تو سا کیوں نہ کرے سو آیا اتا او اندے جندے ہاں شبیر پترہ مدر دو آیا جائزے مولا گواہ دستور ہوں میں زمانے دا دستور ہے نو اے چھوٹا بچہ بیٹھے زمانے دا دستور ہے تو اگر اسلامی لانا دیکھ تا تو چھڑی جڑا کی کنے دے سرگا ٹھیک ہے اللہ واسرے ساتھ کربلا اج قانون تبدیل تھی ہے وہ بھر چھڑی لگا ہے تاریخ دسے دی جو اگر سیر ہوندا اگر کہیں نہ قتل تھی ہوے نا تے سیر ہان دی شادی ہے تے کو شادی والے دی سیر ہان کو پھڈو چاگل قتل معاف کر دے ہیں مولا دی عزت دی قسم ہے کیڑا وڈا غریب ہے سکینہ دا بابا کربلا دے میدان وچ پہلے ریڈے سیر ہان آئے سبحان اللہ آیا مت ہر کہیں آکھے جو معصوم بچے بھیجو چا جو لوگ حیا چ کرن اللہ گواہ ہے اپنی شہادت تو پہلے کربلا اچ آخری قربانی بھی علی اصغر بھیجا سبحان اللہ میں صدقے تے ہوں کربلا اچ رضا آخری قربانی بھی علی اصغر بھیجا ہن جڑا باب الہوائے دے ماتم وچ ہائے کر چھوڑے تو بھلا تھی سی بھائی پتہ نہیں کہندے پاس نال شبیر رونا بچو ہائے ہائے پتہ کہندے پاس نال خالی جھولی علی رونا بچو ہائے میں دستور تے کوئن کرے نا ہائے مولا گواہ ہے مجبوری عباس دے علم دی قسم میں دی بہت وڈی ہے کہ میں آئی نہ سکتا کیونکہ میرے انکل جی دی وفات تھئی اج میں کوٹ خانی ہے ڈھیر سارے مہمان بھائی نے وعدہ وا بھائی ہو گئی میں ہوں بیوی دے یاسر میرا ہوں بیوی دے بچڑے دا میں پڑھدا 18 سال والے کو ایک دفعہ مارا نے 13 سال والے کو ایک دفعہ مارا نے ہائے میں ہوندا وہن پیا چاہنا جلدی عمر 6 مہینے آئی مارے مسلمان ترے دفعہ آدا پیا ہائے گا دل چھدری سالا دا نقد اول فقات چھ مارا او جڑا ان پترے پیو دے ہتھ دے
كربلاء نو لك كميناي نو لك كميناي دا 18 لك هاتي 18 لك هاتي جو كتنيا ظلم دي چيزاين مولا دي زدی قسم ہے جن دا 18 سالان دا ايو چانت بیٹھی جن دا 13 سالان دا ايو بابدی ايو چانت بیٹھی تدا پانی پینی بیٹھی سوال کی دگیا کمینا کیا گیا ظلم کی داوی مرل گیا زدی نا چانت بانی ہے نا تدا پانی پینی نو كيلو دا وزن تیر اگر نسیم باز روایت کرن اگر شبیر علی اصغر گڈو موڈیا چ نہ پکڑا ہویا ہویا اے دا وزن تیر ائی جن تیر ونیا سویر نہ لگا میرے بابے ہن پر دے اندن تیر گیا حاجی امری دا ما حسين